السلام عليكم، راح تكونوا كامل بألف خير. في هذا الفيديو ان شاء الله نحلو اكزرسيس على لي زانديكاتور اي لي راسيو. بون، لي زانديكاتور على بالنا عندنا ثلاثه. عندنا الانديكاتور الاول هو لو فون درولمون، وكاين البوزوان فون درولمون، وكاين لا تريزوري. لي راسيو عندنا 4 تيب. عندنا لي راسيو دو فينانسمون، عندنا الراسيو دو ليكيديتي، عندنا لي راسيو d'activité et les ratios de rentabilité. بون، في هاد ليكزارسيس هذا ما كناش لي راسيو تاع ما حناش حنحسبوا لي راسيو د ليكيديتي ديزولي راسيو د رونتابيليتي اي داكتيفيتي. مي حيكون كاين واحد ليكزارسيس سوبليمونطير راح نحطه لكم لتحت مع البي دي اف تاع ليكزارسيس. تيليشارجيوه وبداو تحلوا. راهو ماهوش ما فيهش الكوريجي باش نكون صريحه معكم، مي راهو ساهل. نتوما بداو تحلوا، واللي ما فهمش يعني نسبه كبيره، اذا كانت كاينه نسبه كبيره ما فهمتش كيفاش تحل ليكزارسيس، نسبه كبيره قيس 50 واحد ل 100 واحد باغ اكزومبل، ثم ندير فيديو نحل لكم هذاك ليكزارسيس. ابار سا ديزولي ما عنديش الوقت باش نحلو، ما علينا. بون، في هذا ليكزارسيس عندنا 3 زونتربريز. شاك انتربريز عطاونا لو بيلون كوندونسي تاعها. يعني في هذا الاكزرسيس باذن الله راح تحفظوا كيفاش تحفظوا بالخف القوانين تاع شاك انديكاتور وشاك راسيو. نختارش راح تعاودوا تحلوه 3 فوا. اوكي بون، لي بيلون كوندونسي قلت لكم ابري ما نديروا البيلون فينانسيي يقولنا هزوا لي بيلون كوندونسي. لي بيلون كوندونسي هزونا كو لي مونطون تاع لي بوست نيسيسار برك، كما راكم تشوفوا هنايا. ها هما كل واحد هزينا غير لي مونطون تاع لي بوست نيسيسار. بون، نبداو. عندنا لو بيلون تاع لونتربريز لينا، ها قدامكم باسيف اكتيف، لي توتو اللي قدامكم انسي دو سويت، باسيف سيركولون بيان دات ا كور تيرم، سي لا ميم شوز. واش قالك parmi les dettes à court terme il y a des frais financiers. les frais financiers هما les concours bancaires. شاو عليهم concours bancaire هما les frais financiers. اوكي، ومن بعد عطاونا l'entreprise ميا la même chose. ما عطاوناش les concours bancaires date à court terme. et عطاونا l'entreprise جونا عطاونا فيها les frais financiers اللي هما les concours bancaires. اوكي، ديروا بالكم مليح لهذا لا نوسيون لهاد لا رومارك، باسكو راكم تحتاجوها من بعد في لي كالكول، سورتو في لو بي اف ار je pense, et les ratios de liquidité, je pense. Non, je pense le BFR. ما علينا. Travail à faire, je قالك calculer les indicateurs de l'équilibre financier de chaque entreprise et les différents ratios de l'équilibre financier de chaque entreprise. Bon, les ratios, après avoir observé bien les bilans, باينه شنو هما لي راسيو اللي مدوهم لنا. سي لي راسيو دو فينانسمون اي راسيو تاع de liquidité, parce que les autres ratios يحتاجوا d'autres éléments, d'autres ainsi de suite. اوكي، سما هنايا باينه بلي حنديرو لي راسيو دو فينانسمون et de liquidité d'après les données اللي عندنا. اوكي، لو كان جاو عندنا دي دوني على يهضرونا على الفورنيسور دي تاع الفورنيسور والكليون، لا دات تاع لا روتاسيون تاع لي ستوك برودوي فيني انسي دو سويت، هادو كامل ما عطاهم لناش. دونك هادو هما اللي نحسبوهم. et pour les ratios de rentabilité معناش le résultat ou bien le chiffre d'affaires. voilà. نبداو بلي لي زانديكاتور فينانسيي. واش قلنا عندنا FR BFR et la trésorerie. FR ماذا بينا يكون supérieur à 0، des fois يكون inférieur à 0، des fois يساوي 0. BFR كي يكون عندنا أقل من 0 ما عندناش besoin، كي يكون عندنا كبير من 0 عندنا un besoin. Trésorerie la même chose
كبير على الزيرو حاجة مليحة، صغير على الزيرو حاجة ماشي مليحة. نبداو لي كالكول. شوفوا انا درتهم في ان طابلو باش ما نضلش نعاود نكتب وندير، باسكو كاينين اللي يخرجوا عندهم لو ميم ريزولتا بوزيتيف يعني supérieur à 1. c'est pour ça درت في لو طابلو. voilà bien organisé ويجيكم ساهل. pour les indicateurs on a le FR. le FR a deux méthodes، نحسبوه par le haut du bilan ou bien par le bas du bilan. bon pour le haut du bilan هو les capitaux permanents désolé les capitaux permanents moins les actifs immobilisés يعني moins l'actif immobilisé. كي تروحوا تهزوا من chaque entreprise واش راح تهزوا les capitaux permanents voilà moins l'actif immobilisé. La même chose pour Jonah, la même chose pour Lina. voilà هذا نقصوا منه هذا. pour Jonah la même chose هذا نقصوا منه هذا. نروحو نشوفو لي ريزولطا تاعنا. لي ريزولطا تاعنا كامل خرجوا بوزيتيف حاجه مليحه. pour Lina خرجنا 402,080 dinars et pour Mia 75,000 et pour Jonah 40,000. bon la meilleure c'est Lina parce que le montant تاعها راه كبير على الاخر. bien sûr حسب واش عندنا capitaux permanents et actifs immobilisés. le commentaire madame راهو supérieur à 1 ou bien supérieur à 1. le commentaire c'est les capitaux permanents de l'entreprise financent la totalité de ses actifs immobilisés. يعني madame positif معناها بلي capitaux permanents يفينانسي لنا كامل les actifs immobilisés تاعنا. et l'excédent ها هو كي l'excédent هادو هاد لي مونطون هما l'excédent. فوالا كي يخرج بوزيتيف سما حاجه مليحه راهم يكوفريو ويزيد كاين ان شيفر كبير كيما هذا سي l'excédent. l'excédent de ressources stables finance l'activité. كي نقولوا ressources stables حنا نهضروا على les capitaux permanents. finance l'activité qui dégage un besoin de financement يعني besoin au fonds de roulement. سما بعد les activités تاع l'actif circulant les activités d'exploitation إذا داروا un besoin هاد l'excédent راح يفينانسيهم. اوكي و après ما نفينانسيوهم تبقى par exemple une autre partie مثلا فينانسينا le besoin au fonds de roulement وزاد بقات لنا par exemple نعطيكم مثال حي هنا. par exemple البزوان تاعنا au fond de roulement راهو 100,000. شحال يبقى لنا 302,080 يا اخي. 302,080 هذه هي la partie ou la partie non impliquée dans l'activité se retrouve dans la trésorerie. نحطوها في la trésorerie. la même chose pour Mia Jonah عندهم le même commentaire parce que راهم كبار على الواحد. لو كان جينا نيجاتيف راني قلت لكم في لو كور راني نحطه لكم هنا في لو il فوق. ديروا la négation. ok par le bas du bilan لازم par le bas du bilan اللي هو l'actif circulant moins le passif circulant يعني l'actif moins circulant moins les dettes à court terme. كي نقصوا هذا الافار كي نحسبوه على le bas du bilan تلقاو لي ميم مونطون اللي لقيتوهم الفوق لي ميم ها هما نفس الافار نفسه لا كاين حتى تبديل. ثم كي تحسب هذه بهذه ومن بعد دير هذه راح تكونفيرمي الريزولتا تاع الاولى بلي راك صحيح. bon le commentaire la liquidation des actifs courants permet de payer les dettes à court terme. معناها لو كنبيع كامل les actifs circulants تاعي نقدر نخلص الديون تاعي اللي قصيرة المدى. et l'excédent اللي هو هذا de ressources stables bien désolé l'excédent تاع l'actif circulant اللي يبقى لنا finance l'activité qui dégage un besoin au fond de roulement. يعني كان عندنا un besoin كما حكينا في الفوق. et la partie manquante ou la non impliquée désolé c'est dans la se retrouve dans la trésorerie يعني نحطوها في la trésorerie في الخزينة تاعنا. هنا l'excédent de l'actif circulant. et pour le BFR عنده
une seule expression اللي هي la valeur d'exploitation plus la valeur réalisable moins entre parenthèses les dettes à court terme moins les concours bancaires. Est-ce que c'est clair? Les valeurs d'exploitation خاصنا نشوفوا كيفاه نروحوا لينا l'entreprise لينا ها هي la valeur d'exploitation وها هي la valeur de réalisation هادو مع بعضها نقصوا منهم شكون نقصوا منهم هادو لي دات ا كور تيرم اللي راح نقصوا منهم شكون لي فري فينانسي ou bien le concours bancaire. اوكي كي ديروا هذا الكالكول هذا راح تخرجوا في هذا الريزولتا. pour l'entreprise لينا خرج لنا négatif donc on n'a pas un besoin au fonds de roulement. Pour l'entreprise Mira et Jonah خرج لنا positif donc l'activité a un besoin au fond de roulement. كيفاش يكونوا les commentaires? Bon, le commentaire pour l'entreprise Lina, les besoins cycliques de l'entreprise sont inférieurs aux dettes à court terme. Donc l'entreprise n'a pas un besoin au fond de roulement. يعني les besoins cycliques تاعها متحتاجش ما عندهاش حاجه بزاف الحاجه الحل تاع l'exploitation راهم قل من لي دات تاعها à court terme. Donc ما عندهاش un besoin au fond de roulement. En plus de couvrir ses besoins cycliques, bon, c'est un excédent. هذا c'est un excédent. ما تشوفوليش انا الاشاره هي باش تبين لك بلي لونتربريز ما عندهاش ان بوزوان مي كنهزوه بلاش الاشاره هذه الناقص عندنا 76960 راهو ان excédent qui constitue une ressource financière pour l'entreprise et qui sera destiné au financement de l'actif immobilisé au cas où خرجنا الفون de roulement قل من الزيرو سما هذا راه يفينونسينا لاكتيف immobilisé. sinon يعني نقدروا نشريو به اللي بقانا نقدروا نشريو به دي ماشين نقدروا نشريو به دي تيران نقدروا نشريو به دي كونستركسيون اسافوار شنو هو لاكتيف ايموبيليزي رانا محتاجينه. سينو لا كونستيتيوسيون دون تريزوري باسيف سما اذا ما كانش عندنا مونك في الفون درولمون تاعنا نروحو نحطوهم في لا تريزوري سي كلار نورمالمون. Et pour هذا في زوج لي جاونا بوزيتيف معناها l'entreprise a un besoin au fond de roulement. Les besoins cycliques de l'entreprise sont supérieurs aux dettes à court terme. معناها les besoins cycliques شكون هما عندنا l'exploitation كيما les stocks les créances ainsi de suite راهم كبار تسمى اللي نحتاجو نشريوه ستوك واللي نحتاجو باش نكوفريوه كوم كريانس يعني يدخلونا دراهم راهم كبار بزاف على لي دات تاعنا. دونك l'entreprise a un besoin au fond de roulement. كيما هنايا لو كان كيفاش نقول لكم عندها ان مونك باش تقدر تشري لو ستوك دو بانتيير بروميير ولا ستوك دو فون de roulement de marchandises ainsi de suite سما عندها ان مونك en comparant مع les dettes à court terme تاعها. Donc l'entreprise a un besoin au fond de roulement. Ce besoin pourra être couvert soit à l'aide de l'excédent de ressources à long terme كيما الفوق لقينا بلي l'excédent عندنا un excédent pour لينا ميعا et جونا. l'excédent هذا كيقدر يكوفري لنا هذا باغ اكزومبل كيما هنا l'excédent شحال 75000 هذه نقصوا منها لو بوزوان اللي عندنا اللي هو شحال يبقى لنا 6000 هذيك اللي بقات وين تروح لا تريزوري. اوكي تروح لوين لا تريزوري كيما هنا عندنا لو فون د رولمون تاعنا راهو بوزيتيف. باغ كونطخ هنايا في جونا عندنا 40000 ركزوا معايا 40000 في الفون د رولمون حاجه بوزيتيف اسمها حاجه مليحه. باغ كونطخ عندها لي بوزون كبير على الفون د رولمون تاعها ما يقدرش يكوفرينا كلشي. قداش حيكوفرينا كو 40000 حيكوفري كو 40000 اللي يبقى ان بوزوان يا اخي. هذا لو بوزوان باش راح تكوفري لونتربريز راح تجيب دي بري تري كور تيرم اللي هما لي كونكور بانكير هاي سوا à l'aide des financements ولا des financements complémentaires
financement complémentaire à court terme كيما les concours bancaires. Par exemple تروح تجي تهز un قرض très court terme قيمة par exemple 10,000 باش تكوفري ce besoin. Est-ce que c'est clair؟ فهمتوا واش راني نهضر هنايا؟ كيما هنايا قدرت تكوفري بالفون دغولمون تاعها قدرت تكوفري وبقى لها 6000 هذيك تروح لا تريزوري. بصح باغ كونطخ هنا لونتربريز جونا لو فون دغولمون تاعها بوزيتيف مي ما قدرش تكوفري كامل لو بوزوان تاعها، كوفرات منه غير 40,000. اوكي كو 40,000 اللي بقى هذاك ما قدرش تكوفريه. باش تكوفريه تروح دير دي بخي ا تري كور تيرم اللي يقولوا لهم لي كونكور بانكير باش تقدر تكوفري هذا 10,000. جو بونس راني واضحه. pour l'indicateur dernier indicateur اللي هو dernier indicateur c'est la trésorerie. كيفاش يكون لو كالكول تاعها بدو ميثود، soit trésorerie est égal au fonds de roulement moins le besoin en fonds de roulement, ou bien les disponibilités moins les concours bancaires. Les disponibilités moins les concours bancaires. نروحو نشوفو لي كيما هنايا هذه كيما لونتربريز لينا عندها لي ديسبونيبيليتي تاعها اللي هما 491,040. شكون هما لي كونكور بانكير تاعها؟ ها هما كي لي كونكور بانكير هما 12,000 moins 12,000. اوكي تسمى كاين دو ميثود. كي نروحو نحسبوهم بلي دو ميثود كي نديرو الاف ار مو البي اف ار نلقاو 479,040. دينار جزائري بوزيتيف، حاجه مليحه بوزيتيف. مي هنا نيجاتيف هذا هو اللي قلت لكم نروحو نورمالمون لي كونكور بانكار. بون كيما هنا لا تريزوري تاع لينا وجونا خرجت، لينا وميعا خرجوا بيان بوزيتيف، حاجه مليحه. اي pour la deuxième méthode تخرجوا في les mêmes montants les mêmes. ok le commentaire pour Lina et Mia, c'est l'entreprise dispose de la liquidité. La liquidité donc elle a la capacité à faire face à ses besoins et ses engagements immédiats. Ses besoins chez les stocks et ses engagements immédiats comme les dates à court terme. Les dates à court terme par exemple. Et pour l'entreprise Jona, cette entreprise ne dépose pas de liquidité, donc elle ne peut pas rembourser ses engagements immédiats. Sauf que ما تقدرش تخلص les dates court terme تاعها، ما تقدرش تشري les stocks يعني les besoins تاعها غير إذا دارت par exemple un concours bancaire dépassena par exemple تا 15,000 ou bien تا 10,000 اللي يقدر يكوفرينا هاد لو مانك اللي في لا تريزوري. ماذا بينا تكون 20,000 ولا 15,000 باش يبقى لنا توجور هذيك 5,000 بور لا تريزوري. هادو راهم كو دي زيكزامبل. فوالا لي زانديكاتور رانا كملنا معاهم. جيسبر تكونوا فهمتوا ليكزارسيس. نروحوا لي راسيو دو فينانسمون هما كي قدامكم et les ratios de liquidité. Bon. Pour les ratios de financement, le premier ratio c'est le ratio de financement permanent. Qui gros financement permanent, c'est les capitaux permanents. نقسموهم على شكون؟ على l'actif immobilisé. بمعنى واحد آخر بلي l'entreprise تشوف اسك تقدر تفينانسي l'actif immobilisé تاعها بلي capitaux permanents تاعها ou pas. كي رحنا حسبنا pour لينا مع et جونا لقيناهم في 3 supérieur à 0. Donc le commentaire راح يكون les entreprises supérieur à 1. Les entreprises financent la totalité de leurs actifs immobilisés par leurs capitaux permanents et le reste finance quelques éléments de l'actif circulant qui ne peuvent pas devenir liquides à temps. Bon, سما هكا l'entreprise راهي تكوفري كامل
l'actif immobilisé تاعها les capitaux permanents واللي بقى تكوفري به تقدر تكوفري به quelques éléments من l'actif circulant par exemple تقدر تشري des stocks تقدر تلوحهم في la trésorerie ainsi de suite ولا كي même اذا مثلا كيما لي ستوك تاعها كيما مثلا كيما قلت لكم تقدرش تبيعهم ولا حاجه تقدر تفينانسي l'actif circulant تاعها. Pour le ratio, deuxième ratio, c'est le ratio de financement propre. شكون هو الحاجة اللي propre في l'actif, c'est les capitaux propres. Donc هنايا في هذا الراسيو l'entreprise راح تحاول تشوف اسك تقدر تفينانسي l'actif immobilisé تاعها sans faire recours à des dettes à long terme. يعني تحتاج غير les capitaux propres تاعها parce que عندنا les capitaux permanents راهم les capitaux propres plus les dettes à long terme. هنايا financement propre معناها نستعملو que les capitaux propres ما نروحوش les dettes à long terme. كي حسبناهم لقينا بلي l'entreprise لينا inférieure à 0, entreprise ميا supérieure à 1, désolé, inférieure à 1, et l'entreprise جونا ثاني inférieure à 1. سما l'entreprise ميا راهي مليحة. Le commentaire, l'entreprise MIA arrive à financer toutes ces immobilisations par ses capitaux propres, là, par ses propres moyens, sans faire appel aux dettes à long terme. معناها باللي راهي تقدر تفينانسي كامل les immobilisations تاعها بلي propres moyens تاعها يعني les capitaux تاعها بلاشي ما تروح les dettes à long terme. هذا pour l'entreprise MIA. Par contre, l'entreprise Lina et Jonah n'arrivent pas à financer toutes leurs immobilisations par leurs propres moyens sans faire appel aux dettes à long terme. سما ما يقدروش يفينانسيو غير بلي كابيتو بروبر تاعهم يحتاجوا يروحوا لي دات à long terme باش يقدروا يفينانسيو لاكتيف ايموبيليزي تاعهم. شوفوا كي تكومباريهم مع سي راسيو. شوفوا الميعة كي حسبناها كو لي كابيتو بروبر بقات مليحة باسكو تقدر تفينانسي لي زيموبيليزاسيون تاعها باش ما تروح لي دات ا لون تيرم. باغ كونطخ لينا الميعة شوفوا كي تكومباريو هنايا كاينين لي دات ا لون تيرم ها هي كابيتو بروبر بلس دات ا لون تيرم. هنا كو لي كابيتو بروبر. شوفوا كي تلاحظوا برك بين لي دو راسيو بلي تلقاوها لازم دير لينا وجونا لازم يديروا ان ريكور لي دات ا لون تيرم باش يقدروا يفينانسيو لاكتيف ايموبيليزي تاعهم. باغ كونطخ مع نو ما تحتاجش. الراسيو d'autonomie financière كيما قلت لكم l'autonomie financière دونك تقدر elle peut prendre ses propres décisions sans l'implication sans l'intervention des autres tiers. يعني تقدر تدير لي ديسيزيون تاعها بلاشي ما تلجأ لحتى كريونسي يعني المدينين ليها اللي سالوا لها. اوكي كي حسبناهم l'autonomie financière كيفاش تتحسب les capitaux propres sur tout total des dates يعني date à court terme plus date à long terme. Les capitaux propres sur هذا الآخر واش خرج لنا supérieur à 1 supérieur à 1 et supérieur à 1. حاجة باهية بزاف. Donc le commentaire c'est les entreprises n'ont pas des dettes lourdes. Donc elles sont autonomes dans la prise de leurs décisions financières. Elles ne dépendent pas de leurs créanciers. Donc les entreprises مادام supérieures à 1 تسمى المؤسسات هذو ما يحتاجوش ما عندهمش دي دات ثقال بزاف وما يحتاجوش يقدروا يديروا لا ديسيزيون فينانسيير تاعهم بلاشي ما يسقسيو لي كريونسي يعني الناس اللي تسالهم الدراهم. اوكي روحوا الغاسيو d'aindépendance financière اللي هو لازم يكون supérieur à 0,5. les capitaux propres et sur le total passif.
les capitaux propres total passif راهو قدامكم total passif اللي معرفين به capitaux propres sur total passif supérieur à 0,5 هو الحاجة المليحة كما راكم تلاحظوا راهم كامل supérieur à 0,5 كامل supérieur à 0,5. Donc le commentaire, les entreprises peuvent trouver des financements externes. قلنا l'indépendance financière يعني اني نقدر نجيب des dates نجيب des prix normal parce que كي حسبت لي راسيو تاعي الراسيو d'indépendance financière لقيت باللي راهو supérieur à 0,5. donc bien sûr que الناس راح تسلف لي دراهم لي بنك لي institutions financières ainsi de suite يقدروا يسلفوا لي دراهم باش نكمل لاكتيفيتي تاعي اسمها حاجه مليحه. لو كان جا اقل من 0.5 مانيش راح نلقى مستحيل نلقى je vais pas trouver des moyens de financement externe parce que كيحسب الراسيو d'indépendance تاعي كيطلب لي 0, اقل من 0.5. واش معناها اقل من 0.5 باللي معناها باللي راني عندي لي دات بزاف بارابور واش عندي كوم موين بروبر اللي هما لي كابيتو بروبر. Le dernier ratio les ratios de financement c'est le ratio de financement externe اللي رانا نهضروا عليه يعني تقدر l'entreprise ترومبورسي لي دات تاعها à l'échéance يعني كي توصل الوقت تاع مثلا تاع باش نخلص لو فورنيسور عندي دراهم باش نخلصو اذا ما عنديش خلات عليا بمعنى الكلمه. اوكي بون كيفاش يتحسب هذا لو راسيو دو فينانسمون اكسترن توتال دي دات اللي هما دات à court terme plus date à long terme divisé sur le total actif لازم يكون قل من 0.5. كي يكون قل من 0.5 سما راني صافا راني مليح معناها بلي لاكتيف تاعي راه كبير على لي دات تاعي. اوكي شوفوا كيما راكم ترماركيو في لي زونتربريز بوغ ميعا جونا انسي دو سويت الينا راهم انفيريور كامل على 0.5 سما لا سيتواسيون تاعهم مليحه بصح كي تكومباريو مع لي راسيو اللي الفوق يعني لونتربريز اللي راهي bien c'est l'entreprise ميعا. اوكي le commentaire ces entreprises elles peuvent couvrir leurs dettes avec les rembourser par leurs actifs aux échéances où les entreprises ont la possibilité de rembourser leurs dettes aux échéances. يعني عندنا deux commentaires يا دير الأول يا الثاني. الأول معناها بلي l'entreprise elle peut rembourser ces dettes لو كان تبيع كامل لاكتيف تاعها تقدر تخلص لي دات تاعها et même pour فهمتوا المعنى تقدر تخلصهم à l'échéance يعني كي يوصل الوقت اللي لازم نخلصهم فيه تقدر تخلصهم نورمال. اوكي ميم لو كان تبيع التوتال تاع لاكتيف تاعها تقدر تخلص. لو كان يجينا سوبيريور 0.5 شوفوا مخكم برك كي تكون سوبيريور 0.5 واش معناها اسمها هذا اللي الفوق راهو كبير على اللي تحت معناها عندي دات اكثر من لاكتيف سما لاكتيف تاعي لو كان نبيعو كامل بالاكتيف ايموبيليزي اي بالاكتيف سيركولون ما نقدرش نكوفري لي دات تاعي على ليشيونس مستحيل. اوكي مي في ليكزارسيس هذا خرجنا كامل بلي راهم بوزيتيف حاجه باهيه. نروحوا للراسيو دو ليكيديتي اللي هما الاخرين. راسيو دو ليكيديتي ساهلين خلاص. Voilà. نحسبوا le premier ratio c'est l'activité et le ratio de liquidité générale. واش معناها l'actif circulant كيما راه l'actif circulant sur total sur les dettes à court terme les DCT كي نحسبوهم نلقاوه supérieur à 1. واش معناها supérieur à 1 معناها هذا اللي فوق راهو كبير على اللي تحت كيما رانا نشوفوا مع لي زونتربريز كي حسبناهم لقيناهم supérieur à 1 كامل. دونك لو كان تبيع لونتربريز كامل لاكتيف سيركولون تاعها راهي تقدر تكوفري لي دات ا كور تيرم. اوكي commentaire les éléments de l'actif circulant couvrent la totalité des dettes à court terme donc elles peuvent rembourser leurs dettes à court terme aux échéances. يعني لو كان بيع كامل لاكتيف سيركولون تاعي نقدر نكوفري لي دات ا كور تيرم تاعي à l'échéance في لا دات اللي الاستحقاق في تاريخ الاستحقاق هي l'échéance.
ratio de liquidité réduite واش معناها c'est l'actif circulant نقصوا منه les stocks. l'actif circulant نقصوا منه les stocks. وين راحوا لي ستوك تاعنا هنا؟ سي تروحوا للاخر تقولوا لي ما كانش ستوك. سي valeur d'exploitation. سما واش راح ديروا 80000 نقصوا منها 40000 اللي بقى هذاك تقسموا على لي دات ا كور تيرم. سما معناها لونتربريز تشوف اسك لو كان تستعمل غير لي كريونس et la disponibilité est-ce que تقدر ترمبورسي les dates à court terme تاعها ou pas. passif circulant date à court terme. est-ce que c'est clair? ratio de liquidité réduite يعني l'actif circulant نحي منه les stocks اللي هي la valeur de réalisation d'exploitation désolé. سما واش راح يبقى لنا la valeur réalisable plus valeur disponible divisé sur les dates à court terme يعطينا supérieur à 1 supérieur à 1 et supérieur à 1 est égal à 1. مليح خير ما كانش. bon معناها le commentaire les entreprises peuvent rembourser la totalité de ces dettes par ses créances et ses valeurs disponibles. يعني تقدر ترمبورسي كامل les dates تاعها à court terme à l'échéance باش تستعمل غير شكون غير لي كريونس et les valeurs disponibles اللي كاينين في la banque et la caisse et le compte CCP par exemple. et pour le ratio de liquidité immédiate كي يقولك immédiate يعني disponible يعني immédiate عندك تصوارد كي يقولك حاجه immédiate يعني ديجا راه عندك صوارد اوكي يهضر على disponibilité. جيسبر تقدروا تحفظوهم بهذه لا ميثود اللي نعطيكم فيها وتكون سهله عليكم. واش معناها؟ تشوف لونتربريز اسك تقدر تخلص لي دات ا كور تيرم تاعها غير ليوتيليزاسيون تاع لا موني اللي ديسپونيبل يعني اللي عندها في لي بنك لا كاس اي باغ اكزومبل لو كونت سي بي تاعها. دونك سي لي ديسپونيبيليتي ديفيزي سور لي دات ا كور تيرم خرج لنا inférieur à 1 inférieur à 1 inférieur à 1. معناها les entreprises ne peuvent pas couvrir l'ensemble de leurs dettes à court terme par l'argent disponible en banque et en caisse. يعني اللي واش عندهم comme monnaie disponible في la banque et la caisse ما تقدرش تكوفري لي les dettes à court terme تاعي. اوكي بصح مش معناها بلي راني في une situation pénible. non راني سافا راني مليحه. اوكي le ratio de solvabilité واش معناها الراتيو دو solvabilité؟ معناها l'entreprise لو كان تبيع كامل لاكتيف ريال تاعها يعني توتال اكتيف تاعها كامل اسك تقدر ترمبورسي لي دات تاعها او با. لي دات كي نهضروا نقولوا دات يعني رانا نهضروا دات ا كور تيرم بلس لي دات ا لون تيرم. كيفاش نحسبوا هذا الراتيو؟ لاكتيف ريال اللي هو توتال اكتيف divisé sur quoi? Sur total dette, il y a dette à court terme plus dette à long terme. Il y a supérieur à 1, supérieur à 1, supérieur à 1. Donc, les entreprises sont solvables. Elles ont la capacité de rembourser l'intégralité de leurs dettes par la vente de tous leurs actifs. يعني لو كان يبيعوا كامل الاكتيف تاعهم يقدروا يرمبورسيو لي دات تاعهم. مي لو كان يكون قد من زيرو قد من واحد ديزوري معناها راهي ماهيش سولفابل ما تقدرش ترمبورسي لي دات ا كور تيرم تاعها. اي فوالا هذا هو لو كور ماشي كور سي ليكزارسيس. جيسبر بون بور لا سيتوياسيون تقدروا ديروا من بعد على الاخر شاك اونتربريز لا سيتوياسيون تاعها باللي اسك اي بينيفيسيير اسك en bonne situation, est-ce qu'elle est en situation pénible, ainsi de suite. Bon, pour la trésorerie, quand je fais les indicateurs, je vois que l'entreprise la plus bénéficiaire, il y a Lina. Quand je fais les indicateurs, c'est l'entreprise Lina. Puis, c'est une situation pénible parce que la trésorerie est négatif qui te connaît la trésorerie négative donc la situation
pénible, لازم تدير un recours les prêts à très très court terme. Pour ces deux entreprises là, leur situation, bonne situation. Voilà. Les ratios راهم شتو لي راسيو هادو جينيرالمون راهي نقولك شكون يحسبهم يحسبوهم لي بنك باغ اكزومبل تحبوا يشوفوك كيما شكون الراسيو اللي تحسبوه لا بنك راسيو d'autonomie ratio de financement externe et ratio d'indépendance financière هادو جينيرالمون تحسبهم لا بنك باش تشوف ترى تسلف لك دراهم او با فوالا فوالا ليكزارسيس دوك نخلي لكم لو كور هنا في لو اي الفوق تاع لي زانديكاتور اي لي راسيو اي ثاني وحنخلي لكم تحت هذا في البي دي اف حنخلي لكم ان اوتر اكزارسيس سيبلومونتير ما هذاك ما فيش الكوريجي مي تقدروا تحلوه قلت لكم اذا كانت نسبه كبيره من 50 ل 100 يحبوني نحلو راني نحلو باسكو والله يصدقوني ما عنديش الوقت عندي دوطخ شوز ا فير مي راني ندير في البوسيبل تاعي باش نعطيكم لو كور و ديزولي بور لا سوبريسيون تاع لي فيديو القدم بيسك حابه نحط هاد لي فيديو الجدد سي بور سا سوبريميت القدم خاطرش ليكسبليكاسيون في هذوك خير من في هذوك اوكي en tout cas bon courage et bye bye